السلام علیکم گل چاروکاں، شمارا منی سالے نیمگ چہ پرمہریں سلام سرباتاں۔ مرچی دران ویل ءِ سیمی روچ ایں۔ ریسکیو ءِ کار جاری و ساری ایں، بلے تنی وہدی ہچ وڑیں مردمانی بزاں کہ بچکانی نشانی و چیدگ نیست۔ روچ ہم شتگ و ہلاس ایں، نی وتی گڈی سیمسراں اتکگ، بزاں کہ مگرب ءِ وہد ہم نزیک ایں۔ مردمانی جہد و کوشست برجم ایں۔ و مرچی نیوی والا ہم گوں وتی کارندہاں بزاں کہ گواسکاں گوں اتکگ۔ آیانی جہد ہمیش ایں، کوشش ہمیش ایں کہ مطلب گواسکانی ذریعہ چہ بچکانی شوہازا پٹ ءُ پول کنیں۔ و مرچی چوش کہ مگرب ءِ وہدا بے وہدا اتکگ بیتگاں و بے وقت بیتگ و باندا گوشتگ کہ ما پدا کائیں وتی ہمے گواسک ءِ کار شروع۔ گلیں چاروکاں، مرچی ما پدا سیمی روچیں اتکیں درانا، ہما جاگہ کہ حادثہ بیتا، ہما کوہ کہ کپتا، مرچی سیمی روچ اے پوریں، مرچی پدا بھی مغرب بیگیں و مغرب ءِ وہدیں، پدا بھی ہما ریسکیو والا وتی کار داشتگ و باندا سہب ءَ پدا گوشتگے، بلے انگا ہچ وڑیں آثار ادا گندگ بیگا نہ ایں۔ گل چاروکاں، ما ہمشیں درکپتیں سلامتی پہ وتی لوگ ءَ روگا ایں۔ و باندا انشاءاللہ اگاں تازہ ایں حالے احوالے بیت، شمارا گوں پدا انشاءاللہ ما نوکتریں حالاں وتی دیں۔ منتوار۔